السلام دوستاک، ای صرف پدا نمے بخیر پاوہ تینا چینل ٹی۔ کنا چینل نا پن ءِ نواب کھیازئی، NAWAB KIAZAI۔ اور ہندن کہ نم چارے کہ نن اسہ ایڈجیکٹو نا سیریز اس شروع کرین اور دا درے ایڈجیکٹو نا ہشتمیکو ویڈیو ءِ، یعنی کہ ہشتمیکو سبق ءِ۔ اور اینو نا ویڈیو ٹی، اینو نا سبق ٹی نن خوانون little, little, few, a little, a few, the little, the few۔ تو داسہ نن ہرن کہ دافتا یوزیج امر ءِ اور دافتا فرق امر ءِ، انت فرق ءِ دافتے ٹی، صحیح؟ انت فرق ءِ لٹل، فیو نا یا اے لٹل، اے فیو نا یا the little, the few نا، اور دافتا یوزیج انت ءِ، صحیح؟ تو پہلا ہندا پاو نمے کہ لٹل انکاؤنٹیبل ناؤن کہ استعمال مریک، فیو کاؤنٹیبل ناؤن کہ استعمال مریک۔ داڑے بلکہ خننگ کیرے تہ انکاؤنٹیبل، صحیح، لٹل، کاؤنٹیبل، فیو، ٹھیک ہے؟ لیکن ہندا استا تورے کہ فیو صرف اور صرف کاؤنٹیبل کہ استعمال مریک اور لٹل اکثر بھازی کا انکاؤنٹیبل کہ استعمال مریک، لیکن وخت وخت کاؤنٹیبل کہ بھی استعمال مریک۔ صحیح ہے؟ یعنی کہ مثال طور پر نی پاس، I saw a little boy یا I saw a little girl، صحیح ہے؟ تو داڑے لٹل نا معنی مچٹ آہا، بلکہ چنک۔ صحیح ہے؟ ہندا فرق ءِ تا۔ تو داسہ ہُرنے دافتا ڈیفینیشن ءِ، little means not much, few means not many۔ صحیح؟ تو دافتا معنی انت؟ کم۔ صحیح؟ ہنداخس دا کم کہ نیگیٹو سینس تو، نیگیٹو میننگ تو، نیگیٹو سینس تو ہڑتوما تا۔ صحیح؟ دا ہر ہمیشہ نیگیٹو میننگ کہ استعمال مریرہ، یعنی کہ دا جملہ غاتے ٹی نیگیٹو سینس تو استعمال مریرہ۔ صحیح؟ دا پازیٹیو کہ استعمال مفسہ۔ یعنی کہ ہنداخہ در کم کہ ہرا ہچو کاریم اسے ٹی نے مف۔ صحیح ءِ؟ لٹل نا فیو نا معنی ہنداخہ در کم کہ ہچو کاریم اسے ٹی نے مف، اودے پارہ لٹل یا فیو۔ صحیح؟ تو اسکان نن دانا ارٹمیکو حصہ نا پاسوا، ارٹمیکو یعنی کہ ورڈ، جوڑے ورڈ آتا، یعنی کہ اے لٹل، اے فیو۔ تو اے لٹل نا معنی مچٹ، صحیح ءِ؟ اور اے فیو نا معنی مچٹ، لیکن امر مچٹ خنسہ تہ؟ فیو نا معنی سم، اور، سوری، لٹل نا معنی سم، فیو نا معنی سم، لیکن داڑے مچٹ، داڑے منٹ اس، صحیح؟ But with a positive sense، the positive sense اتون، صحیح؟ یعنی کہ زرس یا مچٹ، لیکن بہرحال کاریم ٹی بریر، صحیح؟ مچٹ بھاز کاریم ٹی بریر۔ سو داڑے مریک اے لٹل، اے فیو۔ اچھا، مسٹمیکو داسہ انت ئنا پاسوا کان، the little, the few. تو the little نا معنی دادے کہ مچٹ، لیکن ہنت اس کہ اریر او مچا، او کل، صحیح؟ اچھا، the few نا معنی بھی ہنت اس کہ اریر مچٹ، کاؤنٹیبل کہ، لیکن مچا ہنت اس کہ اریر، صحیح؟ ہرا ٹائما the little یا the few پاریس تو او مچا، صحیح؟ کل۔ لیکن ایلو ہندا ضروری ءِ کہ ہرا ٹائما نی the little خلکس، گڑا اوڑتون ڈسکرپشن ضروری ءِ، یعنی کہ نی ولدا مچا تفصیل ءِ پاروس کہ انت گڑاسے نا اخس اور انتئے امر، صحیح؟ اور the few نا بھی ہندن ءِ، ہرا ٹائما نی کہ، یعنی کہ کاؤنٹیبل گڑاسے نا پاریس تو گڑا او کل، لیکن انتئے امر، صحیح؟ او تفصیل ءِ مچا پاروئی نے، صحیح؟ دا خنسہ تہ ڈیفینیشن ءِ تہ، the little with description, the few with description۔ ٹھیک ہے؟ تو ہندا فرق ءِ تا۔ تو داسہ اسہ ای نمے تینا قصہ اس پاو کہ اسہ اگر ای ہننگ ٹی اسٹ اسہ پاسو سے آ، یعنی کہ پندا پیدل ہننگ ٹی اسٹ، تو ہرا ٹائما ای سفر ٹی اسٹ پیدل، تو ای بھاز مراس مسٹ۔ تو اسہ شخص ئسے خناٹ، اوڑان ای دیر ئنا مطالبہ کریٹ، دیر ہرفیٹ، تو کنے اسہ بوتل اس اسک کہ ہرا، یعنی کہ ہندن پاس کہ ٹوٹل خالی اسک، یعنی کہ اوٹی زرینک اس دیر، یعنی کہ نی پاس کہ منہ پھڑینک دیر ئنا اسٹ تو بوتل ٹی، صحیح؟ تو اوڑان کنا کاریم متو، مستی روانہ مسٹ، خناٹ اسہ پین بندغ اس، ہراڑتو اسہ بوتل اس دیر ئنا اسک، بوتل اس دیر اوڑتو اسک، لیکن او بوتل ءِ نیم پہ نیمہ کرے، نیمہ ءِ کنے تس، نیمہ ءِ تین کہ ہڑسا۔ تو نی پاننگ کیسہ کہ اود کنے، صحیح ءِ، زرس دیر تس، زرس دیر تس، صحیح ءِ؟ یا کہ پاننگ کیسہ اود کنے منہ گلم دیر ئنا تس، منہ گلم دیر ئنا تس، ٹھیک ہے، یعنی کہ مچہ بھاز گزارہ ای، ٹھیک ہے۔ تو ای دتکونٹ مستی روانہ مسٹ، ولدا مراس مسٹ کسرا، تو مسٹمیکو بندغ ای خناٹ، تو اوڑان بھی ہندا ہوبہو دیر ئنا مطالبہ کریٹ، دیر ئنا درخواست کریٹ، تو اوڑتو ہخس در کہ دیر اسک، او کل ئے یعنی کہ صحیح کنے تس، یا کہ اوڑتو ہخس در یعنی کہ گلم دیر اسک، او کل ئے کنے تس۔ صحیح ہے؟ تو اسہ ننکان ایگزامپل آتا تپاسوہ۔ ہرا پہلا شخص ءِ خنان، پہلا بندغ ءِ، اونا دادے، he gave me little water۔ او کنے، صحیح ہے، دیر تس، ہندن سمجھکا ہچو کاریم ٹی بتوسہ، صحیح ہے؟ ارٹمیکو ایگزامپل ءِ ہُر، he gave me few drops۔ او کنے منہ پڑینک دیر تس۔ پڑینک اٹ ظاہر ہے بھلا ملاسی ہراکا کائک۔ صحیح ہے؟ اچھا، ہرا ارٹمیکو بندغ ءِ ملا، ارٹمیکو نا ایگزامپل دادے، he gave me a little water۔ او کنے مچہ دیر تس، یعنی کہ زرس دیر تس۔ صحیح ہے؟ اچھا، ارٹمیکو example, he gave me a few sips of water۔ یعنی کہ او کنے منہ گلم دیر ئنا تس۔ صحیح ہے؟ گلم کاؤنٹیبل ہے، صحیح ہے؟ اور لٹل یا اے لٹل انکاؤنٹیبل ہے، صحیح ہے؟ فیو کاؤنٹیبل ہے، سپس آف واٹر، ٹھیک ہے؟ گلم، یعنی کہ منہ گلم دیر ئنا تس کنے، تو منہ گلم اٹ ظاہر ہے کاریم مریک، لیکن منہ پڑینک اٹ مفک۔ دا منہ پڑینک ارے، پڑینک اٹ تو کاریم مفک، گلم اٹ مریک، صحیح ہے؟ ہندا فرق ءِ تا۔ تو ہرا مسٹمیکو بندغ ءِ ای خناٹ، مسٹمیکو بندغ کنے ملا، اونا دادے، the little water that he gave me helped me a lot۔ The little water that he gave me helped me a lot۔ یعنی کہ اوڑتو ہخس در کہ دیر اسک مچٹ، مچٹ اسو، لیکن او کل ئے کنے تس، صحیح ہے، تو گڑا کنا کاریم مس۔ اچھا، ارٹمیکو example, the few sips of water that he gave me، یا کہ the sips of water that he had helped me a lot۔ یعنی کہ اوڑتو ہخس در دیر اسک، ہخس در گلم دیر ئنا اس، اوفتے کنے تسک اور کنا کاریم مس۔ صحیح؟ تو ہندا فرق ءِ تا۔ اور داسہ ننکان اسہ پین الگو ٹاپک اسے نا پاسوا، او دادے کہ اولڈر یا ایلڈر، یعنی کہ دافتے ٹی انت فرق ءِ اولڈر اور ایلڈر ٹی، اور یعنی کہ امر دا استعمال مریرہ اور دافتا فرق انت ءِ؟ تو ہندا پاو نی، اولڈر عمر نا ظاہر کننگ کہ استعمال مریک، ایلڈر خونی رشتہ نا، یعنی کہ ہراڑتو دتر نا رشتہ ءِ، دتر نا سیالی ءِ، صحیح ءِ، اوڑے استعمال مریک۔ اور اولڈر اسہ عام ءُ ایڈجیکٹیو اسے، ہرانا ڈگریک بھی اریر، positive degree, comparative degree, superlative degree. مثلاً اولڈ، اولڈر، دی اولڈسٹ۔ لیکن ایلڈر ہرا لفظ ارے، او ارے لیٹن ورڈ اسے، یعنی کہ لاطینی زبان نا لفظ اسے، ہرانا پازیٹیو ڈگری if, یعنی کہ ایلڈ دہنو ہچو لفظ اس افک، ایلڈر دی ایلڈسٹ، ارٹ خالی ڈگری تا اریر، صحیح ءِ۔ اور ایلڈر نا اسہ پین نشانی ہندادے کہ ایلڈر ءِ پین گڑاس شاخ اریر، مطلب ایلڈر ناؤن اس بھی مننگ کیک، مثال کے طور پر ریسپیکٹ the elders, داڑے ایلڈر ناؤن اسے، یا پین ایڈجیکٹیو اس مننگ کیک، ایل وائی خلیسہ خیر ٹی تا تو پین ایڈجیکٹیو اس جوڑ مریک۔ مطلب I saw an elderly lady، یا کہ I saw an elderly man، ای اسہ پیر شخصو، یعنی کہ کماشو بندغ اس خناٹ، براہوئی ٹی ہم پانہ کماشو بندغ اس خناٹ، صحیح، پیرو بزرگو بندغ اس خناٹ، تو ہندا فرق ءِ تا۔ سمجھ ٹی بس؟ تو اسہ ننکان ایگزامپل آتا پاسوا، صحیح، ایگزامپل آک دادو۔ داخس ڈیفینیشن ءِ تہ اولڈر، ریفرنگ ٹو ایج، داڑے صرف عمر ظاہر کروئی ءِ، ٹھیک ہے؟ My friend is older than me. My friend is older than me. تو داڑے فرینڈ دوست، یعنی کنا دوست تو ارے، لیکن دا تو کنا خونی رشتہ ہچو اف، یعنی کہ دا کنا ماما نا مار، تاتہ نا مار، ایلم، ایڑ، دہنو ہچس افک، صحیح؟ اچھا، ارٹمیکو ایگزامپل ءِ ہُر داڑے ایلڈر نا، elder referring to blood relation، دا خونی رشتہ ظاہر کننگ کہ، صحیح؟ ایگزامپل ءِ تو، my sister is elder to me، my sister is elder to me، صحیح؟ تو داڑے ای خونی رشتہ ظاہر کننگ اٹ، صحیح؟ لیکن ہندا فرق ءِ ہُرے، older than me, elder to me، Elder تو دین می لگپک، صحیح؟ ایلڈر تو ٹو می، اولڈر تو دین می، ٹھیک ہے؟ اور اسہ ہندا استاد ہُرے کہ ہرا ٹائما عمر ظاہر کروئی ءِ، خونی رشتہ ظاہر کروئی افک، اوڑے صرف اور صرف اولڈ، اولڈر سے یا اولڈسٹ۔ مثال کے طور پر ای پاو، my father is 55 years old، my father is 55 years old۔ تو داڑے ای تینا باوہ نا عمر ءِ ظاہر کننگ ٹی it, نہ کہ کنا اونا رشتہ ءِ ظاہر کننگ، صحیح ءِ؟ داڑے ای عمر ظاہر کننگ اٹ۔ تو ہرا ٹائما عمر ظاہر کروئی مرینے تو نے ضرور ضرور اولڈ یا اولڈر دی اولڈسٹ خلوئی ءِ، صحیح ءِ؟ لیکن ہرا ٹائم نے خونی رشتہ ظاہر کروئی ءِ، گڑا اوڑے ایلڈسٹ، ہندن کہ the example T ءِ، یا کہ پاننگ کیسہ، My eldest sister lives in Khuzdar، صحیح ءِ؟ یا My younger sister lives in Khuzdar، صحیح ءِ؟ تو داڑے نی خونی رشتہ ظاہر کننگ ٹی اس، نہ کہ عمر ظاہر کننگ ٹی اس، ٹھیک ءِ؟ تو امید کیوہ اینو نا سبخ نما سمجھ ٹی برو۔ زندگانی مس اسہ پوسکنو ویڈیو سے ٹی اور پوسکنو گرامیٹیکل پوائنٹ سے تو گڑا او ٹائم اسکان اللہ نگہبان۔